הכוחות ממשיכים לפעול בבית החולים בארבעה מאמצים מרכזיים. 1. איתור ומידע על החטופים, שזה מאמץ עליון. 2. איתור אמצעי לחימה וחדרי פיקוד ושליטה. 3. איתור מחבלים שנמצאים במרחב בתי החולים. 4. מאמץ משמעותי לחשיפת התת קרקע שמתחת לבית החולים והשמדתה. גם בשעה זו, כוחות מיוחדים פועלים כעת בפיר שחשפנו אמש בבית החולים שיפה, ואנחנו נפיץ את החומרים שיגיעו משם בהמשך. لا تزال قوات الاحتلال تعود فسادا في كافة أقسام المستشفى المختلفة، وأصبح المستشفى بكل تفاصيله مكانة عسكرية وقوات جيش الاحتلال. ישראל פועלת לפי דיני המלחמה. ככה עובד הצבא שלנו, הצבא המוסרי ביותר בעולם. הסיוע ההומניטרי חיוני גם להמשך הבטחת התמיכה הבינלאומית. בלי סיוע הומניטרי, גם הידידים הטובים ביותר שלנו יתקשו לתמוך בנו לאורך זמן, ויהיה לנו קשה מאוד להמשיך במלחמה עד הסוף. הפלסטינית במתכונתה הנוכחית איננה מסוגלת לקבל את האחריות לעזה. אחרי שנלחמנו ועשינו את כל הדבר הזה, נמסור את זה להם. אם לא חל שינוי בדבר הזה, מה עשינו? הרי הם היו שם. ראינו מה קרה. הם קיבלו את הרצועה. נו, אז מה קרה? וחוץ מזה, מי ילחם בטרוריסטים האלה? מי יבטיח את זה? חייב להיות כאן שינוי. זאת הדעה שלי. אני עומד בה. اليوم أتوجه للرئيس الأمريكي جو بايدن الذي يتحمل دون غيره مسؤولية خاصة لما له من مكانة دولية وتأثير كبير على سلطات الاحتلال الإسرائيلي للتدخل الفوري لوقف هذا العدوان. الرئيس بايدن، أدعوكم بكل صفاتكم الرسمية والإنسانية بأن توقفوا هذه الكارثة الإنسانية، بل هذه الإبادة الجماعية
بحق أبناء شعبنا الأبرياء، والتي لن يبرئ التاريخ أحدا منها، وتقديم الإغاثة لشعبنا المحاصر في قطاع غزة. لا بد من وقف هذه الحرب فورا. كيف تكون حرب الإبادة هذه دفاعا عن النفس كما يقولون ويدعون؟ إنها في الحقيقة جرائم حرب تستوجب العقاب. جهان در برابر آمریکا متحد است. نفرت از آمریکا سراسر افکار عمومی عالم را فرا گرفته است. آمریکا امروز بیش از هر زمان دیگری در جهان منزوی است. این یک شکست سیاسی برای آمریکا. غرب، آمریکا و انگلیس و آلمان و فرانسه مشخصاً و بعضی دولت‌های منافق در کنار آنان، اینها یک شکست اخلاقی عظیم را در جهان تجربه کردند. اما آنها باید بدانند هیچ یک از این اقدامات مانعی نیست، عاملی نیست برای نجات صهیونیست‌ها.